امروز 14 ایون از در 15 دقیقه دیگر من شعله گلخوجه شما رو با اخبار تازه تاجیکستان و جهان آشنا میکنم، اما قبل از این میبینیم که کدام موضوعها را داره. فلاکت در دو کشتی نفترسان در خلیج امون. امریکا در ترکیش کشتی ها ایران را متهم میکند. جمهوری اسلامی اتهام را قبول ندارد. در بیشکک سران کشورهای عضو سازمان ҳамкориҳои شنغهای مسائل منطقوی را بحث دارند. شام امروز آنها را در دوشنبه منتظرند. باوری کامل داریم که این همکاری‌ها امکان می‌دهد که بسیاری از مسائلی که با رشد تاجیکستان و حل مشکلات تاجیکستان علاقه‌مند دارد بررسی می‌شود. шиносномаи нав با خرج و سرسونی زیاد ساکنان میگویند مقامات توجیک در برابر طلبات شرایط را هم فراهم آورند. خای آمدیم از سر ساعت 5 دا اچرت استادیم تا حاضر اچرت نرسید ما را. دیروز کاتب دولتی آمریکا مایک پامپئو تهران را مسئول حمله به دو کشتی نفترسان در نزدیکی ساحل‌های ایران عنوان داد. پامپئو به خبرنگاران گفت این حمله شهادت از آن است که ایران صلح و امنیت بین‌المللی را با تهدید مواجه کرده است. ایران در نوبت خود دست داشتن در حمله را به طور قاطعانه رد کرده یادآور شده است که 44 عضو اکیپاژ کشتی‌های نفترسان را نجات دادند. آمریکا تصدیق نمود که شماره بیشتری ملاحان در ایران هستند. کامرسیاتو موضوع را ادامه می‌دهد. نظامیان آمریکا یک نواری ویدیو را نشر نموده گفتند که در آن دست داشتن سپاه پاسداران انقلاب اسلامی ایران در دو حمله اخیر به کشتی‌های نفترسان در خلیج امان به چشم می‌خورد. این باز یک تصادف خشونتبار در منطقه است که در آن آمریکا و متفقانش ایران را مسئول می‌شمارند. روز 13 ایون ستاد مرکزی نیروهای مسلح آمریکا گفت در نوار دیده می‌شود اکیپاژ قایق‌های سپاه پاسداران انقلاب اسلامی جهازی را که ظاهراً به مینه مگنیتی نترکیده شباهت دارد از تن یکی از دو کشتی نفترسان بیرون می‌کنند. در اظهارات از نقل کاپیتان بیل اوربان تاکید شده است که ساعت 4:10 بعد از ظهر به وقت محلی قایق‌های سپاه پاسداران انقلاب اسلامی کشتی نفترسان کاکوکا کریجیس را از نظر گذرانده مینه نترکیده را با خود بردند. نماینده ایران در سازمان ملل متحد روز 13 ایون اظهارات آمریکا را قاطعانه رد کرد و گفت ایران در حوادث اخیر خلیج امان هیچ نقش ندارد. روز پنجشنبه در سازمان ملل متحد اجرا کننده وظیفه سفیر آمریکا جوناتان کوهن جلسه شورای امنیت سازمان ملل را برای به قول او مقاومت به تهدید واضح از سوی تهران به منطقه دعوت کرد. روز پنجشنبه هنگام ترکیش در دو کشتی نفترسان حیات آنها به خطر و خطر از کشتی ها برآورده شدند. در بیشکک همین لحظه ها نشست سران کشورهای عضو سازمان ҳамкориҳои شنغهای جریان دارد. در کور نشست رهبران دولت‌های عضو سازمان و هم ناظران شرکت میکنند. سازمان ҳамкориҳои شنغهای سال 2001 با اشتراک 6 کشور روسیه، چین، تاجیکستان، قزاقستان، قرغیزستان و ازبکستان تأسیس یافته، سپس از حساب هند و پاکستان توسعه یافت. ایران و مغولستان در این سازمان مقام ناظر را دارند. پیش بینی می شود که شام امروز هیئتی عبارت از این رهبران دولت‌ها مستقیما از مرکز قرغیزستان به پایتخت تاجیکستان بیایند، من جمله پرزیدنت ایران. تاجیکستان از سفر حسن روحانی امیدی زیاد دارد. تاجیکستان همیشه خواستار همکاری‌ها در ساحه فرهنگی و اقتصادی است. فکر میکنم که مسائل مبرمی که برای بازم رشد بخشیدن مناسبت‌های دو جانبه ضرور هستند، آنها در صحبت دو سرور دولت امروز بررسی میشوند و امید داریم که رابطه‌ها گسترش خواهند کرد. گزارش و صحبت مفصل با یاور رئیس جمهوری تاجیکستان عبدالجبار رحمانزاده در آزادی ویدیو گذاشته شده است. در قطار رهبران چندین کشور عالم پرزیدنت چین نیز در نشست بین‌المللی منطقوی اشتراک خواهد کرد. سفر سی جین پین به دوشنبه دولتی است. چین یکی از سرمایه‌گذاران اساسی تاجیکستان به شمار می رود. ولی نگرانی زیاد است که دستیابی چین به ذخیره‌های طبیعی تاجیکستان می تواند کشور را به منبع اشیاء خام برای همسایه‌اش تبدیل دهد. نظرهای هم وجود دارند که راه‌های ساخته شده از جانب چینی‌ها جهت صادرات مالی همین کشور به دولت‌های منطقه و جهان کمک می‌رساند. خیرمان بقازاده با تفصیلات بیشتر. شاهراه حیاتی دوشنبه چناخ که چین در ساختن آن به تاجیکستان کمک کرده است. در کشور که 90% قلمروش کوهستان است، نقلیات زمینی وسیله مهمی به هم آوردن مردم و پیشرفت اقتصادی است.
душанбе чаноқ шимоли тоҷикистонро бо марказ мепайвандад ва то ба сарҳади тоҷикистону узбекистон мебарад. 80% роҳро ширкати роҳу пулҳои чинӣ аз соли 2006 то соли 2009 сохтааст. Анварбек Раҳматов мудири терминали мароми шаҳри Душанбе ки 10 сол аст инҷо кор мекунад, ба хабарнигори телевизиони давлатии Чин мегӯяд ки баъди бунёди роҳ мусофирон бисёр зиёд шуданд. Як ронандаи дигар мегӯяд ки дар ин роҳ мусофир мекашад ва мусофири бештар ба маънии даромади бештар аст. аз маркази Душанбе то Суғд ки тақрибан 400 километр роҳ аст, мардум пеш дар 12 соат мерафтанд. баъди боз шудани роҳ фақат 4 соат лозим аст ки аз Душанбе ба Хуҷанд бирасед. дар тарҳи Душанбе чаноқ масалан мо 3000 нафарро ба кор гирифтем. шоҳроҳ ҷойҳои корӣ зиёд офарид ва зиндагии мардумро беҳтар кард. қаламравҳои пешини Тоҷикистон дар гузашта яке аз роҳҳои аслии шоҳроҳи Абришим буд ва ба як бахши тарҳи баландпарвозонаи як камарбанд як роҳи Чин табдил шудааст. ин кишвар ҳоло сармоягузори аслии Тоҷикистон аст, вале дар иваз ҳаққи истихроҷи маъданҳои зиёдеро ба даст овардааст. иқтисоддонҳо ҳушдор доданд ки ба ин кишвар додани тарҳои азими иқтисодӣ дар дарозмуддат ба нафи Тоҷикистон нест ва онро ба як манбаи ашёи хом барои ҳамсояи бузургаш табдил медиҳад. ҷоиз ба таъкид аст ки Тоҷикистон дар 10 солаи ахир нишастиро дар як сатҳи баланд ва бо ҳузури даҳо раҳбар мизбонӣ накардааст. мутаносибан мақомоти тоҷик низ барои таъмини амният дар ин 2 рӯз аз иқдомҳои камсобиқа кор гирифтанд. зарангези Наврӯшов ва барои Юсуфӣ мегӯянд имрӯз Душанбе як рӯзи таътилро мемонд, зеро фурӯшгоҳҳои бузурги молу колои пойтахт ки маъмулан серодаманд пурра дарҳои худро барои харидорон бастанд. барои кормандони бархе аз ниҳодҳои давлатӣ ҳам рӯзи истироҳати эълон шудааст. ин минтақа бозори корвон аст, бузургтарин ва серодамтарин бозор дар Душанбе. ин бозор дар қисмати ҷанубии шаҳри Душанбе ва аз марказ хеле дур ҷойгир аст. хеле кам иттифоқ меуфтад ки ин бозорро мисли имрӯз кам одам ва кам мошин бубинед. рӯзҳои дигар ба қавле дар инҷо ҷои помонӣ нест, аммо дар баробари дигар фурӯшгоҳҳо рӯзҳои 14 ва 15 ба савдогарони бозори корвон ҳам дастур доданд ки дар ин рӯзҳо ба кор набароянд. не я попуши дар корам буд, гуфтам мехарам ки омадам ки ҳеч кор намекарда имрӯз. дарак надоштед? не намедонистам. ҳадаф аз бастани бозори корвон ва фурӯшгоҳҳои дигари пойтахти Тоҷикистон ҳам таъмини амният дар рӯзҳои баргузории нишасти панҷуми сарони кишварҳои машварати ҳамкорӣ ва тадбирҳои боварӣ ба Осиё мебошад ки қарор аст дар ин нишаст сарони беш аз 20 кишвар ширкат намоянд. омадани меҳмонҳои олимақом ҳам ба Тоҷикистон аз дирӯз аллакай шурӯъ шудааст ва имрӯз пойтахте ки ин кишвар аллакай як ҳавои таътилӣ дорад. роҳҳо камодаманд ва хиёбонҳо ҳам аз мошин холӣ. одам беҳад бисёр буд. дигар рӯзои ҷумаи одам ҳам хеле бисёр буд. вообще одам нест, камай одам. дигар кӯчаҳода ҳама ҷода ҳамин то ҳамин шаҳр ҳамин рӯз вообще одам кама. фақат бо як ё ду нафар аст. ҳозир хай як одам дорум. дар роҳҳои марказии пойтахт бештар кормандони милиса ва нозирони роҳ ба назар мерасанд ва нақлиёти мусофирбар ҳам имрӯз аз одам холӣ аст. барномаро идома медиҳем. 16 июн дар ҷаҳон ҳамчун рӯзи байналмилалии интиқолҳои пулӣ барои хонаводаҳост. Созмони милали муттаҳид мегӯяд интиқолҳои пулии муҳоҷирон ба муҳимтарин василаи коҳиши фақр дар ҷаҳон табдил ёфтааст. ба иттилои ҳамин созмон даромади 800 миллион нафар дар ҷаҳон аз ҳисоби пули 200 миллион муҳоҷирон аст ки дар кишварҳои рушд карда ва рӯ ба рушд кор мекунанд. Тоҷикистон низ яке аз кишварҳоест ки дар хориҷа беш аз 1 миллион нафар муҳоҷири корӣ дорад. даромади ҳар чорумин хонавода аз ҳисоби интиқолҳои пулӣ муҳоҷирон мебошад. ҳоло аз ҳамкорам Абдулло Ашуров мепурсем ки муҳоҷирон ба Тоҷикистон чӣ миқдор пул мефиристанд ва ин пулҳо барои хонаводаҳо то чӣ ҳад муҳим аст. салом Абдулло. салом Шаҳло. пулҳои интиқолии муҳоҷирони кории тоҷик аз хориҷа як манбаи асосии даромади асъор ба Тоҷикистон ба шумор меравад. бар замин даромади як бахши бузурги хонаводаҳо дар Тоҷикистон аз ҳисоби муҳоҷират ба даст меояд, чун дар кишвар ҷои кори кофӣ бо маоши шоиста намерасад. бинобар ин аксарият рӯ ба муҳоҷирати корӣ меоранд. бинобар таҳқиқоти созмонҳои байналмилалии молӣ даромади ҳар чорумин хонавода дар Тоҷикистон аз ҳисоби пулҳое аст ки шавҳарон ва ё фарзандони муҳоҷирашон мефиристонанд. тибқи гузориши охирини Бонки марказии Русия соли 2018 тавассути
بانک‌ها به تاجیکستان 2 میلیارد و 553 میلیون دلار مبلغ فرستاده شده است. این مبلغ برابر به 36% مجموع محصولات داخلی تاجیکستان میباشد. اما روسیه تنها کشوری نیست که مهاجران کره تاجیک از آنجا به خانواده‌هایشان پول میفرستند. مهاجران تاجیک از قزاقستان، کشورهای اروپا و هم آمریکا به خانواده‌هایشان منتظم پول انتقال می‌دهند. ولی بانک ملی تاجیکستان چند سال این جانب آمار فرستاده مهاجران کره تاجیک را از خارجه نشر نمی‌کند و آن را مخفی نگاه می‌دارد. از این رو می‌شود گفت که حجم مبلغی که از مهاجران کره از خارجه به تاجیکستان می‌آید خیلی بیشتر از آن است که بانک مرکزی روسیه می‌گوید. بله ابلا آیا معلوم است که این مقدار پول‌های هم گفته که به کشور می‌آیند اصلاً به کجا صرف می‌شوند؟ البته شاید هر خانواده این مبلغ را موافق خواسته خود با هدف خود صرف می‌کند، اما باز هم تحقیقات‌های سازمان‌های بین‌المللی نشان می‌دهند که اکثر خانواده‌ها در تاجیکستان پول‌هایی که از حساب مهاجران کره به دست می‌آید بیشتر خرج نیازهای روزمره خود، خرید خوراک و لباس می‌کنند، ولی پس‌اندازی ندارند. از این رو مهاجران وقتی به کشور برمیگردند زود مبلغ‌های آوردهشان تمام می‌شود و مجبورند دوباره به مهاجرت روند. از این رو محققان به دولت تاجیکستان مشورت می‌دهند که تلاش کند قسمی از مبلغ‌هایی که مهاجران کره می‌فرستند به طرح و یا لایحه روانه شود تا فایده به دست آید و مهاجران دیگر باره به مهاجرت نروند. در اکثر موارد پولی که مهاجران تاجیک مثلا در روسیه کار می‌کنند برای عوض مهنت سنگین و گاه برای عوض جان آنها به دست می‌آید. تشکر عبدالله برای صحبت. با نزدیک آمدن مهلت تعیین کرده مقامات تاجیکستان برای عوض کردن شناسنامه‌های کهنه با نو سرگردانی و نوبت‌پایی‌های طولانی ساکنان در اداره‌ها افزوده است. کارافتاده‌ها از بیم آنکه سیم کارت‌هایشان را قطع نکنند کوشش دارند تا نیمه ماه اوگوست صاحب آیدی کارت شوند. همکار ما تهمینه حکیم و به چند اداره شناسنامه‌دهی پایتخت رفت اما اجازه ثبت را برایش ندادند. ولی به هر حال از گزارشی که آن را شادمانی یتیم تقدیم می‌کند وزنینی حالت انعکاس می‌شود. امروزها در اداره‌های عوض کردن و دادن شناسنامه در دوشنبه پرانبوه است. مردم در صحف شبکه‌های اجتماعی شکوه می‌کنند ساعت‌ها نوبت می‌پایند. گاه نوبت‌پایی‌شان تا شبانه روزها ادامه می‌یابد اما نه هر کس روی راست حرفش را پیش کامera می‌گوید. مفتاح الدین ساکن شهر پنجکент است. او برای عوض نمودن جای زیست 3 شبانه روز انتظار مانده است. تنها برای یک پیچت یا که یک امضا ما باید 130 یا 140 آدم باشیم در روی خط. مویسفیدان و کودکان را در نوبت‌های طولانی می‌بینیم. گاه میان مردم جنجال و بحث می‌خیزد. برخی می‌خواهند به نوبت کارشان بود شود. باید همه پیرانسالان پاسپورت کهنه دارند علیش کرده شود. باید این مهلت رو در آستر دهند که مردم خیلی سراسیمه شده و بالای هم نبیان. باعث این نوبت‌های طولانی قرار حکومت از اول همین سال گفته می شود که بر طبق آن دیگر با شناسنامه‌های کهنه سیم کارت داده نمی شود. باید به کارت‌های نو عوض شوند. مردم میگویند باید مرکزهای قبول و دادن حجت‌ها زیادتر شوند یا کارمندان را بیافزایند. به قول آرزو محمد این آدمان را از زحمت می رهاند. خواهی آمدیم از سر ساعت 5 دا اچرت استادیم تا اوز را اچرت نرسید است ما را. خواهی خواهیم که امی را یک چورش بینن و یگان کابینت دیگه زیادی کنند امی خلق عذاب نکشد در گرمی و چی. قبلا مقامات گفته بودند که برای پیشگیری از نوبت‌پایی ساعت‌های کاری را در اداره‌های مربوطه افزودند. چون می‌بینیم هنوز این تصمیم به نوبت‌پایی خاتمه نبخشیده است. و گروه تندروی دولت اسلامی مسئولیتی اشوب شب 19 مای در زندان شهر وحدت را به دوش گرفته است. مقامات تاجیک هم قبلا گفته بودند که اشوب زندان وحدت کار دستی افرادی همین گروه است. بینندگان عزیز فرصتی که در اختیار داشتیم به پایان میرسد. از آنکه تا آخر برنامه ما را همراه بودید تشکر میگیم و همین گونه دعوت میکنیم که نوار گزارش‌های جالب را از کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو تماشا کنید. وبسایت رادیو آزادی نیز در خدمت شما عزیزان است. برای شما استراحتی با فراغت میخواهیم. تا ملاقات در هفته نو. خدا نگهدار هر یک شما. عزیزان باشید.